السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ سارے دوست ٹھیک ہوسو؟ ساݙے چینل کوں سبسکرائب کر گھنسو۔ ولا شروع کریندے ہیں اڄ دا مزیدار ولاگ۔ دوستو، ساݙے کنوں بارش ہی تیز آندا پئے، کجھ لحظے تھی ڳئن، تساں بادل ݙیکھ سڳدے وے آپ۔ اڄݨ دھپ ہی نکتھا کھڑے، تاں ہی بارش آندا پئے ساݙے۔ مینہ آندے پئن۔ اے تساں بارش دے اے بادل چیک کر گھنسو۔ اندھا دھند بارش دے امکانات ہن۔ اے کتے کوں ݙیہدے پئے وے، سر چئی ودا ہئی، ڳاں دا سر کھاندا ودا ہئی۔ دوستو بھراوو، اے ساݙے وستی the road ہے، ݙیکھ گھنو اے حال سی، سارا چکڑ مچیا کھڑے سی، ساکوں بݨا ݙیوو سئیں۔ اتھوں بندے ٻہوں پریشان تھیندن، مہربانی کرو سئیں، بݨا ݙیوو ممبر حضرات۔ دوستو بھراوو، اے بارش دے اے بادل چیک کر گھنو، کیویں کالے دھوں بادل ہن۔ دوستو، تساں آپ اندازہ لاؤ، مغرب دے کولوں کوئی بادل کینی، تے اس طرح مشرق دی طرف ݙیکھ گھنو، کیویں اندھارا ہے۔ سوترو، گوگل کیا آہدا پئے؟ میکوں لڳدے، میں گوگل کتھوں ݙٹھے؟ کیا یار، موسم دے بارے اے۔ موسم حالی خراب ہے۔ خراب ہے؟ دوستو، میݙا کزن تاں آہدا پئے موسم فی الحال خراب ہے، تساں ساکوں کمنٹ وچ ضرور آگاہ کریسو کہ موسم کیویں رہݨے۔ دعا کریسو کہ موسم جلد ٹھیک تھی ونڄے، بارشیں کنوں نقصان زیادہ تھیندے پئن۔ دراصل اے صوبہ سندھ، بلوچستان، ایہو جیہاں علاقے، ٻئے علاقے ہن جتھوں رڑھ تیار تھیندا پئے، رڑھ کوں نقصان ݙیندن۔ رڑھیں دا موسم ہے، کیونکہ فی الحال بارشیں دا دعا نہ منگیا کرو، کیونکہ رڑھ دا نقصان تھی سڳدے۔ علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام۔ اے یار، اے ساݙا پراݨا ولاگر ہے ساݙا۔ جی جی ہاں۔ ایندے کنے پچھدے ہیں، سݨا اڄ بارش آیا ہئی؟ بارش ٻہوں تیز آیا ہئی۔ بس نناواں ہئی، تھوڑا تھوڑا نناواں وی ہئی۔ بس دعا کیتا کرو، بارشیں ختم تھی ونڄن۔ یار، بارش کیویں ختم تھی وے؟ حالی تے رڑھ ہے، کتھائیں کتھائیں پکدے ودن۔ تیل اتنا مہانگا تھی ڳیا، توں آہدا ایں ولا نہر اونویں بند ہن۔ جیڑھے ویلے نقصان تھیسی او ٹھیک ہے۔ یار، اللہ سئیں نہیں ݙیہدا پیا؟ اللہ پاک ݙیہدا پئے۔ کیتا کرو ویور، بارش ختم تھی ونڄے۔ یار، کئی ویور میݙے خیال ہے دعا نہ کریسن ایں ختم تھیوݨ دے۔ او آکھسن بھئی اللہ سئیں دی رحمت ہے، آوے پیا۔ کیونکہ کئی لوک، یار توں آپ ݙیکھ ہݨ، اے کݨک ہے، اے چوکھے عرصہ تک چلسی؟ اے زیادہ ایکوں کتنا پاݨی دی ضرورت ہے، ایکوں ݙیکھ۔ ہیں؟ تقریباً کسے نہ ہوئے نا، اینکوں پاݨی کتنے ضرورت ہے؟ تقریباً اینکوں ترائے پاݨیاں حالی لڳسن۔ ترائے پاݨیاں لاوݨ نال اینکوں کتنا جیڑھے بور چلیسی، کتنا ایہو آسی اینکوں؟ تقریباً آسی، کسے نہ ہوئے نا، ہک پاݨی تے 4000، 5000 لڳ نہ ویسی۔ اے تے ہے۔ ہاں۔ جیڑھے تیز بارش آیا، پچھے نقصان تھی کھڑسی، پچھے ٹھیک ہے۔ بھائی، تیز بارش اللہ سئیں دی رحمت ہے، تیز بارش نہ آوے۔ ٹھیک ہے نا؟ اساں تے ایہو دعا کریندے ہیں، اللہ سئیں دی رحمت ہے، سئیں ایندے اچ برکت آندے۔ بس زیادہ ہی نہ آوے تے نقصان ہی نہ ݙیوے، فائدہ مند رہوے۔ ایہا دعا کیتا کرو۔ ہاں، کہ بارش نقصان نہ ݙیوے۔ نقصان نہ ݙیوے۔ زیادہ ݙے ہی سڳدے۔ جتھاں فائدہ ہوئے نا، اللہ سئیں اتھاں ہی گھن ونڄے، بس۔ بس ایویں۔ ٹھیک ہے نا؟ ایندا یار ضرور، میں ݙیہدا رہندا، ایندا یار ویوز نہیں آندے پئے، ساݙے اپݨے چینلیں دے ویوز نہیں آندے پئے۔ ساݙے، مہربانی کرو، اگر ساݙی اے ویڈیو اتے ویندے نا، ساݙا ریکویسٹ ہے، ساکوں ویوز ملݨا چاہیدے ہن، کمنٹ آوݨا چاہیدے ہن، لائک آوݨا چاہیدے ہن۔ اساں ٻہوں محنت کریندے ہیں ویڈیو بݨاوݨ نال، منتاں کریندے ہیں یار، ہݨ کیڑھا ٹاپک کروں، کیڑھے ٹاپک نال اساں ڳالھ کروں۔ ہر بندے دا اپݨا ایہو ذہن ہوندے، ہاں بھئی یار میں گݙی اچ لڳا ونڄاں ہا، یا میں فارچونر ہوندے نا، فارچونر، سارے دل نہیں آہدے کیا؟ یار ہر کہیں دا دل آہدے۔ تساں میݙے خیال اچ جیڑھے ویڈیو ݙیہدے نے نا، او تھوڑا جیہا ݙیکھ کے نا بس رہݨ ݙیندے وے۔ بس اے اڳوں تے ساکوں کنے آوے ہی نہ یعنی۔ یار اساں غریب بندے ہیں، برائے مہربانی سارے ویڈیو ݙٹھا کرو، ساݙا ریکویسٹ ہے۔ میݙا جیڑھا ایہو ہے نا یوٹیوب ہے، او ماسٹر ولاگ اچ ہے، ماسٹر ولاگ۔ ٹھیک ہے، ہاں بھائی۔ مہربانی شعیب بھائی۔ ویندے پئے وے ہݨ گھر؟ ہاں سائیں، میں ویندا۔ میݙا جیڑھا ہوندے نا، ایہو او ریبٹ ہن، او خرگوش ہن نا، خرگوش۔ انہیں واسطے گھا پٹھا چا ویندا۔ میݙے اکثر او ویڈیو اچ پہلے ٻئے ویڈیو آندے ہن، ہݨ ایہو ہک ٹاپک ہے بس۔ اچھا۔ ہاں، ہاں جی۔ اللہ برکت ݙیوے سائیں تہاݙے چینل کوں۔ دوستو، اے سارے سائیں ایریے دے بادل ہن، ݙیکھو کیویں۔ لمبی تھی ویسی، وت دوست آکھسن یار، اے جیڑھی ویڈیو ہے۔ دوستو، اے ویڈیو کوں ذرا ݙیکھسو، کمنٹ کریسو، سبسکرائب کریسو سائیں۔ اے ساݙا ایریا ہی وے سارا کجھ۔ ݙاتری چا گھدے سے اپݨا۔ بس ہݨ اتھائیں کریندے ہیں اینڈ، ولا ملسوں، تب تک کے لیے۔ جوان جیڑھا ہے تاں ڳالھ چنڳی، ڳالھ چنڳی کر ڳئے۔ اوہ لوگ ہی بھڑدن، فالتو مالتو ویڈیو بݨیندن، یہ کریندن، وہ کریندن۔ انہیں کوں ویوز آندن، اساں کوں یار اتنے خراب ہیسے۔ جا جا۔ لوگ ہی بھڑدن، ایویں پیکج کوں دٻی ودے رہندن۔ پیکج ہی اساں ہر مہینے دا 500 دا بابا لویندے ہیں۔ 40 جی بی ڈیٹا ہوندے سی۔ ٹیلینار دا ہے، اساں بس کݙہیں کنوں ڳولی پئے ہیں، ایہا قریبی ریٹینر آ جوان ایہا ہے، ایندے کنوں پیکج نہیں سے لویندے۔ جا، ایہا ہے، ایہا۔ اچھا، ݙاتری ہݨ کیا کریسیں؟ ایکوں ہݨ گھر چا ویسوں، ٻیا کیا کریسوں؟ اچھا دوستو، اتھائیں کریندے ہیں اینڈ، ولا ملسوں نویں ویڈیو دے وچ، تب تک کے لیے اللہ حافظ۔